السلام عليكم أصحابتنا سودو هذا وحالك سودو وينينا هدنا ويقع عصب إيو موضوع عصب اسمعنا لتشوبة وحانا ما انتكهر لنا فيتامين سي اسم واكو سلامة. السلام عليكم سودو. وعليكم السلام ورحمة الله وبركاته ودوهي هذا آمين هذه هذا أفرح سنة هنا أنا لتشوك تيت هدنا ويقهر وحكا هدلنا فيتامين بي كومبلكس ويقهرين وحكا هدلنا زنك إيو مكنيزيوم إن شاء الله عاو حكا هدلنا فيتامين سي حاروا مرك إنا كا أغانو إن شاء الله سي عقو دفا إيدي سنو فيتامين سي وامحي marka la iyo kulanti wacan walaalay qaraalan siyo mowduuc kale oo muhiim ah oo ku saabsan qayb ka mid ah qaybti hore haweenka hore waxaan ka soo hadalnay vitamin B complex oo aha vitaminada biyaha ku milma caawana sidoo kale waa vitamin C isaguna wuxuu ka mid yahay groupkaas oo waxa weeye waa vitaminada biyaha ku milma vitamin C markii la qeexayo wuxuu noqonayaa waa antioxidant macnaheedu waa ay tahay waa difaacaha ama ilaaliyaha ama horjoogaha dhammaan unugyada bini'aadamka ee jirka dhan ka kooban ama ku midaysan saa darteed vitamin C la'aanteed لما الدفاع كريو معنى هذا وحلم تاي قف قاون قف مركو در حرين هي عوردي ساستر مركو در حرين عوردي سما استرنا شركة مركو فيتامين سي هايستو عوردي ساستر دفاع سالد مركو فيتامين سي هايسن عوردي سما استرنا او حلم دي هي ادي وكل قاون صدرت فيتامين سي وفيتامين هذا شركة بالعادة جيت أقول فرح بدن عاد كله تبع صابت واحد تاي شركة نمسا صارن كره منا كهيت سان كره وأنا فيتامين كلية أنت أقول فرح بدن لبداس عقود بالعادة كإيمان كري شركة منا صارتو منا كهيت سان كره وعليكم السلام ورحمة الله وبركاته والعليال كل يوين سودة وهذا وإذن جيدا نقصي شير قرية والعليين كلا وحان كات لينا مانتا فيتامين سي مركة اسم وحاتري جير كان مصو سعران كرو فيتامين سي مانا كايت سان كرو مركة حقي مركة عن أبا هنا هنا كاكينو إنا جير كي سوق لينو iyo marku jirkeena soo galana sideen u keydinaynaa vitamin C soo galinta jirku aad u fududahay laakiin wixii aad jirka soo galisay qaybtu uu ka qaatay jirkaagu inaad jirkaaga ku ilaalisid waa mid ugu muhiimsan وقفك بالآذن قال الله إنه قرشة وليه لبعت أقوين بالآذن كان ستة واحد تاعي فيتامين كان منا صو صار كران منا كيت سان كران لكن مركي صاعنا وتشيرك أنتي وولها قاعدة شو قاطخ وحويان بالآذن كو ما إلى علينا يان إني تشيركي كإلى عليان مركا waxyaalaha kale oo marka qaadashada vitamin C-ga intii laga qaatay ku filan lahayd ilaa ku xadidan tusaale markan iraado si kale u dhigo vitamin C waa vitaminka kaliya jirka bini'aadamka ay isku structure yihiin ama isku form yihiin
ama waxa loo yaqaan molecular structure isaga iyo glucose sugar ka iyo isagu waa isku qaab saadarta markasto aad hal kilo sonkor cuntid hal kilo vitamin C u baahanto ama si kala tan uraad markaad cuntid 150 mg sonkor 150 mg vitamin C u baahanto hadda isan taad cunin waxa qaawan oo aan difaac haysanin waa unugyada jirkaaga cells-kaaga sonkortuna cells-kaaga say baabbiinaysa that means ayay bini'aadamku markay yihiin kuwo markay vitamin C qaataan oo vitamin C-gaas u jirkoodii galo in ka badan intii vitamin C-gu difaaci lahaa dib u soo geliyo jirkoodii taasoo markaa intuu difaaci karo vitamin C-gu markuu difaaco jirkii ka baxo dhaawac ku gaaray Okay, bismillah. Marka waxa leedahay sokorta jirka soo gasho haddii ayna helin vitamin C, jirka dhaawac badan ay gaaray, damage badan ay gaaray. Marka xubnahee dhaawac gaari karaa haddii vitamin C ayna helin ama organs kay aana shaqeyn karin oo dib weyn u imaanaya. Su'aal muhiim ah. Anigu doonayaa marka wadda kale u maro inaan uga jawaabo waa inaan horta marka hore ogaanaa waa maxay waxa uu vitamin C ina faraya innaga iyo waa maxay wuxuu vitamin C inaga reebaya kadib haddii waxa uu ina faray aan fali weyno xubnahee dhaawacmaya vitamin C wuxuu jirka bil'aadanka faraha markuu soo galo soo saarida ama production grinta hormoonada khaasatan hormoonada stress hormoonka islaaf alani hormoonka hurdada iyo hormoonka tayroodka wuxuu kaloo inaa amrayaa kor u qaadista difaaca jirka wuxuu kaloo inaa amrayaa detox in lagu sameeyo liverkaagi beerkaagi inuu beerkaaga samayn kariyo waxa la yiraahdo detoxation isa sun saarid wuxuu kaloo inaa farayaa vitamin C-gu kor u qaadista ironta iyo soo saarida collagenta intaasoo dhan isaga la-aantiis way cakiran yihiin ma suurta geli karaan wuxuu kaloo inaga reebayaa marka wuxuu inaga reebayaa in jirkii ku dhacaan cudurradan soo socda oo dhan way ugu horeyso waxalaala wixii allergy ah waxalaala wixii allergic ah noocay doonaan baha noqdaan psoriasis noocay rabaan allergic ah noqdaan vitamin C guu reebaya kullama uu jirka ku jiro oo kullama kuwaas suurtageli karan kullama uu jirka ka baxo oo kullama kuwaas suurtagelaya muxuu kaloo inaga reebayaa hawo mareenkeenna inuu isku furma oo uu furan yahay oo wax ku dhex jira aysa jirinin tusaale ilmaha yarkaay oo kale asma lack of vitamin C la'aan muxuu kaloo inaga reebayaa wuxuu inaga reebayaa burburka ku yimaada lafaha osteoporosiska waxa la yiraha lafo burburkii inay lafahaagi yeeshaan jajab dildilac fractur
وكان ريبي يا فيتامين سي، كلما او تشركي كوتشر فيتامين سي وكلما لفها ويستل دلاعين، كلما او فيتامين سي تشركا كبحسين وكلما لفها ويستل دلاعي كرام. وكلو كان ريبي يا ديابيتسكي وتمور ات insulin resistance تاي تمور ات ديابيتك تاي تيب 1 تيب 2 وحرفته او lack of vitamin C باتا. There is no diabetic conquer without vitamin C. تاسيس مركا وحويان والرياليتيغا يوحيالها رنطا انت اوفرا بدن لغا تيرتو ان كددين اما دادك علمي وصاحب قوة اي برطي علوم تعافاتك محوط لو كان ريبيا لي كاركي everyone ee dhikar haysta koonka ku nool wala ko vitamin C wuxuu kala ka reebiya waxa la wax la yiraahdo arteries problem unugyada dhiigaaga nafaqada leh qaada waxanibaad ku timaado ama problem la dhaayana waxa la yiraahdaa arteries sclerosis ولكن فيتامين سي الآن إنت هاسو عذر أودنا وعذر ذو كان ريبيو إنتي هراء عن شيئين وإنت أكفرين سادرت ذمركة مركان سؤال شاد أسوال لابتو وكوح منه داوعها لما وحا أوران كريا جيركو أودن لما جيركو أودن بداوعها كريا. اوكي ادي هذا ام هتنتهي ولا لي الكل ينسوا دو هذا سؤاله ان هوس كو سوقر كو سافسن فيتامين سي ان شاء الله مركا موضوع كبحنا ايدين اخرنا دو الى ادمو ان هتو حنك هذا فيتامين سي حبنا هدا وعاء يجروين كي لي مدى هدو كام قيهي ان هتو حمن شن غريسي دايبيريس ام سكرتا وانا متقانا حنون سومالي بدن الا دباتيسن تهي المو إيو داد واوين بقى مركة هذا أمها تنتا اسم مركة شقاذ او نو قمان عي فيتامين سي مركة آن قاذ نو جيركي نانا او كايديو شقاذ او نو قمان عي محيطة هاي شقوينكو قمان عيو مركان مرلواتكو عشو أرتو شقدي سوين وقبته وسو وجارك وحوي والدفاع وهرجال الدفاع وحويان وحلا له وحياد بنتي وحياد كفها إذا يسد شركاو كمقول يسن كريو إني كاران في تميزي لاند تصالح مركزي قرح بان إرادو قفل بفهم كريم مدح وينه إلى ليا لأنتيس مصح عنكره شاطر تيتا مدح وينها إنتانو كنو قاري إنتانو كنو أسكري مرولبا ورسع دان سيلو إلى ليا سيو قارو ماشو سيو سعلي فيتامين سي وحول لما دي هاي إلى ليهاس مدحوينها إلى لنيه نفقات عنتي هتان في تميسي لسعن مقاري كريس هالكلا وطلقني صوت محيطة صوت حوين وحوتيها ونجد هذا الدفاع الشرك وكلما الشركي وحصوه قران لغا شكي si ay si degdeg ah uga jawaabi karaan ama si ay si degdeg ah uga falcelin karaan oo ay jirki uu ku jiraa vitamin C ku filan sadarte dadka waxa loo yaqaan inflammatory waxa loo yaqaan inflammation ka ama caabuq jirkoodu uu ku galgalanayo oo ka buuxo أو أي معنى هذا الدفاع الجلد كان أودي كرينين إنه صحه
استاس ريال سالس ما أنو يدي صح ذهابا مسوى أنو يو أن صح هين وحصلوا حقول عيان وردي ما مغن هرقله ما مغن شيء لها وروح حسوا أنو كي صح ذها يو حس أنو كي صح ذها ما لا كوفيت من شيء صدر تمر كوجور صح ويانت ودفاع وهرقلها دفاع على الكرات إن مركز لبنان وحويان وفرها أما أمر بحيها soo saarista hormoonada jirkaaga qaybtooda shaqada metabolismka qabta tusaale markaan iraado oo kale in soo saarida ama productionka in hormoonada kaliyaha ay soo daayaan sida adrenaline oo kale ama neurotransmitters sida markii laga hadlayo dopamine serotonin endorphin, tryptophan, hormone da sodan, vitamin C biko xayi. Waxa kamida oo kale soo saaristi collagen taad. Dhareerka jirka ugu baahan yahay ee laga sameeyo protein oo vitamin C wuxuu gacanta ku hayaa asaga la antiisan soo saari karaynin. Labada protein ee collagen taad laga sameeyo. Tyrosinin iyo Pogolin. Saadetta marki vitamin C lero, aya la soo saari kara collagen tadi. Shaqada kala oo ku qabto very important tigaan waxa weeye. Waa dedejintii iyo qaabeyntii iyo waliba amrintii qaadashada iron. In jirkaaga iron qaadan karo. Adartid ayaa bilaadanka koonka ku nool inta ugu faraabadan uma suurto gasho iron ta markii supplement gareeyaan in jirkoodu qaadan karo wala ko vitamin C muxuu kala ku qabtaa difaaca lafaha in lafaha uu dildilaac bilaabin ama sidii dilaacin muxuu kala ku qabtaa waa difaacaha cell membrane ka khaasatan buuda isha gudaha ku jirta ee hidraaca oo ka yimaado ama DNA ama RNA vitamin C la anta lama difaaci karayo that's why we dadka inta ugu fara badan cudurada ay qabaan ay badan yihiin genes ama genetic ama gene mutation wax la yiraahdo sadarta marka vitamin C shaqooyinka uu qabto oo kale ugu muhiimsan baa waxay tahay waxa weeye waa caawiyaha koowaad khaasatan marka iraada caawiyaha koowaad waxaan la jeedaa waa soo saaraha koowaad waxa loo yaqaano mast cell membrane kuwaas oo ku shaqeeya kor u kicinta waxyaalaha reactionka dhaliya khaasatan markaan ka hadlayo waxa weeye histamine oo kale allergic oo kale So, konkan qof kasto ku nool allergic ah. Oh, allergized. Wa lack of vitamin C. Laakiin khatirtu way ka amusan taas. They don't want is up to ay waxa doonay in boomaatada laga galo. Kulama u jirkaaga marka lack of vitamin C yahay. Wa kulama سالس كان كو شيغي الدفاع جيركا كو شوقل ازيدا يا هرمون كان هيستامينكا كور لو قاضي صوتو اه جيركا و اركا ان هلس و كو جيرو صوتو لاك اوف فيتامين سي انو يهاو اوغيا صادرتد ماركا لما اوغلا ان افكاك واخ سو غلان واخ لال واخ سو غد سو غش سو افكاك سو غلا علوشا لو بنديه ان علوشا كورتكتا sababta maxay tahay sababta waxa weeye xubnaha oo dhan waxay ku midaysan yihiin waxa weeyaan in dhiigga la difaaco inaan dhiigga waxba u gudbinin aan la hubin haddaba markii vitamin C maqan yahay xubnaha dhan way feejigan yihiin beerkaagu wuxuu soo saarayaa histamine fara badan
علاش هادين واحد قاعدين صاحي استمين في رمضان صادرت وحكود بكرام جرا وحبلا عنه أم ولا سوء علم أم ولا قاعد تديه علاش قاعد تديس صادرت المركة إن أيام مركة شركي وحكود شراء مركة قبل انت الليق ان وحيالا انت وقف فرح بطن لان رخاتير تكام مغلو وحويا هاي كوليسترول هاي كوليسترول معنى كلا إليه ذا مجرته معنى إليه ذا وحوي مركب فيتامين سي شركي لقو آية وحن شركي أودي كرينين inu dufankiisi guban karo walaan in dufankiisu gubto ana waxa weeyaan in dufanki la dhalaaliyo waxay sameeyaan marka dufanki ha wuxuu farisanaya marka xid sadarte aya imaanaysa marka هيا تصوحتي أت فيتامين سي قادتي أي أهان هيد إن مركا تفنكا غاس سي لو تلقى للوقبو كبعدنا إنرج الله استمعنا مركا فيتامين سي بأهان وحفظت وأنا وحيارها أنت أقول فرح بذن ضدكو أزن أذو براروسين أخونك فلنا أن لو كنت بنام اللبين أوكي اسم أذي أذا أمها سنتهي ما شاء الله وحبضن معركتي كبرى روسينين عاون كبرى روسي إن فيتامين سي لأنتد وأبارة عملا دريمو يا يا مركة وحاحت النوشيكتا حتى وحيوان بدن على المنطقة لكن وحنو شفتها هدي فيتامين سي جركا جسوب قلين أما كيدين كرين محيتها على مذاها مركة جركا قرصود عمل كوه أو حد وتدي بعد هذا وين نوكيني كرتا مركة على مذاها أن أرك كرنو لكن أنا وين إني فيتامين سي تا وحنا جم قن like calaamadaha jirka waan ka arkaynaa maalin walba haddana ma fahmi karno inay vitamin C tahay iyo calaamadaha jirkeena ku qarsoon oo naba aan ogeyn inay vitamin C tahay oo hadhow markaa waxa sheegaydo tilmaamaydo dhan ay nagu wada dhacaan kadib aan ogaanin inay vitamin C ahayd in waxyaalaha in calaamadaha فيتامين سي لأنته قف قدريم الكري إن كستو ليك دخاتير تنقى قادان اللوغو أغان كرينين إن أدلو تهي يين أدنا هاين تونا يدنا وحالة كلاو مركا ميش كجرت إن علامات دوغو هرريسا مواتكو غرين كريسي إن أدلوك فيتامين سي لأنته وحويان وعلوش هذا أو أي كل الأنكران بكتيري مر بهدي علوش هذا بكتيريا لوشة لاكو فيتامين سي بات تصالي هش بلوري صدرت بن قفل بول على كي وعم كير هذا أنا أقول أب صوبت هذا إنه تلقى فيتامين سي كميرو بيطيرن حبن للنرانة
sababtoo inay tahay liin dhalaantu oo waxyaalaha ay ku jiraan vitamin C-ga active form-ka ah ee si degdega jirku u qaadan ogyahay. Calaamada kale aad ku garan karaysid in jirkaaga uu vitamin C la'aan yahay waa maskaxdaada oo quudata sonkor. Markastoo aad aragtid ilmahaagoo macaan jecel iyo adigoo macaan jecel, lack of vitamin C la'aan baad. Calaamada kale waa isku garan karaysid baa waxayd barta madow ee meel walbo jirkaaga kasoo baxaysa, khaasatan garbahaaga, calooshaada, goodyahaaga, dhabarkaaga, dhabankaaga iyo luquntaada. Bar yaroo madow ah oo sawaya kaaga soo baxday aadan garanayn. Calaamada kale aad ku garan karaysid baa waxay tahay markaad lack of vitamin C la'aan tahay hindhisada faraha badan, iyo weliba infection-ka soo laalaabto ama hargabka kugu soo laalaabto. Calaamada kale aad ku garan kartid baa waxay tahay cuncunka jirka ama allergic, markaas ama maqaarka ka hayso ama hawo mareenka ka hayso, khaasatan sanki. Calaamada kale lagu garto markaad lack of vitamin C la'aan tahay waxaa ka mid a daalkii ama fatigue, ama adigoo haysta yacni daal nafsiyan ah, yacni kor iyo hoosba aad ka dareemaysid qof taalinaada. Sanka ku dhiiga, ciridka ku dhiiga, nabarada jirkaaga ku dhaco oo madow noqda ama buskoon, ama meeshii nabar kaaga dhacay weligeed ee leed kaa muuqato, stresska faraha badan, calooshaada oo markaa cudurada caloosha ay ku dhacaan sida gastriga oo kale, laabjeexa faraha badan, iyo calool xanuunka, khaasatan ilmaha yarkaaba lagu yaqaanaa qabashada caloosha, caloosha ay xanuunaysa waa lack of vitamin C la'aan. Intaas oo dhan waa calaamadaha bilowga aad ku garan karaysid markaad vitamin D, vitamin C low tahay. Laakiin calaamadaha waaweyn ee aad arki karaysid markaad vitamin C low tahay waxaa kamid oo kale keliya xanuunka, cudurada keliyaha ku dhaca, diabetiga, iyo dildilaaca jirka ku yimaada, khaasatan haweenka qaarka dambe u weyn ama bari leh ama boodi waaweyn leh, lugahooda waxay ku arkayaan ama baridooda waxay ku arkayaan dildilaac. Ragguna waa la mid, hadduu ninku qaarka dambe weynyahay waxay ku arkayaan dildilaac jirkooda ka dhex baxaya laakiin aan xanuun lahayn. Waa calaamadaha kuu sheegay inaad tahay lack of vitamin C. Vitamin C la'aan baad la dhibaataysanta. Waxaa kaloo lagu garan karayaa
ديكركي إيو هاي كولسترولكي يقول واع علامتها فيتامين سي لأنت لو كرتو لف حنونك كالجويسي حنونك إيو دلدلا على فها أما تشبنين كده فرح بدن واستيجز كأوطن بيا مركي قف كمدو يهي فيتامين سي الآن مان كريا خاصة حنونك اللي يغانو أرتريتس كه يا هاد أت كوكو بدن بجدا صمالد نوعي سكرتون أما اللي يغانو رهيم عمر كان سكلو إرادة جوت كمت كلي إرادة سكنا أما جيش تاو تغاني سكنا واللاك أو فيتامين سي الآن إنتا سؤالنا على ماذا؟ وعلى ماذا لو قرن كريو؟ أنا فيتامين سي الآن تاين فيتامين سي مركي أخطرك وقانيو إنا تاي فيتامين سي الآن وإنو كاق بعد ديكا قوسة قادي كريني ديكا ميلا خاصة ديكا لو يقانو سي آر بيغ إن وميتكو قوغان كريو إنا فيتامين سي الآن تاين waxaa kale oo ku ogaan karaya histamiinkaaga kulama histamiinka kor u kaco waa calaamada koowaad ee sheegi karta in aad fitamiin C laanta wuxuu kale oo ku ogaan karaya unugyada dhiigaaga cadcad ee hoos u dhaca jigan wuxuu ku ogaan karaya in aad fitamiin C laanta waxa soo dhana dhaqaatiirtinu ma baaraan inta ugu fara badan saanu اوكي ما شاء الله ما شاء الله ان ادي ادا اما تنتين كلين سودا وادا ان وحن كهدلينا فيتامين سي فيتامين سي وحواي فيتامين جيركن ادي اد ابو باهين هي وحبدن انا نغ خلطه مكر هدي ونغ مقني هي ان هدا علامه بدن واسم كسو شيكي كو قرسون يو كو ان انا قرسونين اي سد لو غران كرو ان وحبدن هدا ان بدن وحا كهدش اسمو علاش إيه بكتيريا ده علاش قشوا وحياة بدنا كعبنا يعني دت بدنا الله هذلنا دت بدنا نلصو حريري مركا ما شاء الله أدي أدا ما سنتهي وحارو إنا كويديو مركا حقين كينينا فيتامين سي محن كهلينا أو ونكسن سجر كينا أو هلا فيتامين سي لما قابوا إذا الكرزة هنا تسبب لما تكرز إذا وهي الكرتة هنا أنتوا يمكن تبيعوا كرزة إذا وهي الكرزة أو فيتامين سي أنت أقول فرحة بدل ما كنت ترى فروتسك لكن فروتسك يبا لروا هنا دكاتير بقوة فروتسك حويان كوا إسكو كنت ترى جدودك يه يلوه لابد عن مدب إحد هرتي نكمل غلا. and مركي أضرب هانتاي فيتامين سي بقل ملي جرام إلى ستة ملي جرام. مالنتي ويدا ذكرية صح. ربيتانك فيتامين سي وتركا وباهنيا أنت تاي. لكن مدة ذكرية صح وحات صار أنتي سكرت كوجرت. ذكر بانتك. لا عندي كربوهيدرات كتسوع عند أدو بدنيا مدة كريسين تاس. حكولة تجسها. بحكة بدن شنب قلو ملغرام إلى على ماكم بكوكو تجسها. صابت محيطاي صابت وحويان. كلما أتسكر سوع عندي وكلما أتفيت من سي كدو عندي. أديك كلمة بالانس جروبيس. سكرت أصلا واحد دليسا نيرفي أشا دي واحد دليسا ونجيضا دي واحد دليسا قول قول كده مرينك أقولن، صوب تديك أنا على السنيسة. and حقيقي الكريسة،
مش أمي مثلاً أتكيه لي كريسي يعني الصومالي قد هيلي كريسي بعويان و بربرونيجا كلار هذي سكرة دوينه كان قدوداً يكن يلوغا عنستيس هل حبا تدمان البعون تتقوفنا حقيق كلو كيه الكريسة وحد كلو كيه الكريسة و very important لمان وحلالو يحي green vegetables خاصة مركز كوير هذا بروك الفاملي القاسم العويان ما too much vitamin C خاصة vitamin C جركو وقادن وقياك لين دلانتي وكاملة لين عانتي وكاملة يو هيليبكو حوالها خاصة مركي كلونكا يو دقاق يو هيليبكو لغة اوكي ان مركه قاف كان ولا تلنيسا ان ان نفروتوين كاس اما او قادن او او فيعنو فيتامين سي او جيركين سي دغدغ او كغلي كرا او نوغو كايت سامي كرا ان فيتامين سي قادشديسو مركاستا waxaa weeyaan wa antasibil metagrines wa alo shaadan marnayn mar walba ina cunta ku cunta ان خاصة ان الواحد شعر الظهر كينا عم تلقوا عندي فيتامين سي عنتوين كيسا ان الواحد شعر هاي انا قدارهان وشرشرتين انا قدار سكو شرشرتين وقاد قدار بهذا عندي ما الهي كينا سحن قدارة كوفرا وان نظام كوانا سنة فيتامين سي شركة وكسوة قلن كرتي وقونا مركز تنا مسيحة هذا كوشرت ما أهم فيتامين جيرك صوص عارنكر ما أهم فيتامين جيرك كيتلخ حتى هدرت أنا عندي too much حيران أنا أو فيتامين سي جيرك أنتوا قبها هي بك قادنا يا أنت كلنا كليو كتور يا كذا البطارية هذه أنا إسر ساعة تكو حكته وحلا لو حد سوء نزيد وين فيتامين سي كوسا درتها حتى لو كوسا درن جيرك هاي كجري أنا سأل صعدة صح ما شاء الله ان مركع عنتوين ان كمدو يعنتوين كجدودنا تري الا اي محلده الا اي مقوه ان كقادنا مالنتي سيو هلنا ملغرام كلو بهي في جيركن انه هلو سي انت يار 60 انت ايام مهمه اي جيرك استاي قانه انت او باهي مركا او لا بحايه مركزنا وحقوق إيمانية بحيث أدوات صور عنطي محاش شكر كجرة محاش شكر كجرة أوكي إذن بمركة واحد الرباء قف منو بتصدع منسته سيتروس فروتسك تصال أكله أورنجي أكله أما كريب فروتكي أما إنو بتصدع قفكو كيويغي أما مانجيدي بابايغي مان إلهي كيانا إنو لغة جارعنا لغة جارع كل دوين ها أما وإنو قفكو وقراع دكو عنا مركز استربوريغي أما راسبيريغي أما بلوبيريغي أما كرامبيريغي ان عصر كينا واحد عنا كريسا هل تشوحو قراء لكن مركز دونيسي ان قدد هذه مركز دا انتوين هاي فيتامين سي غا اما ريج فيتامين سي غا دا دونيسي وانا استعماشا مركز بروكليغي اما بروسيل سبروتسكي اما
كوليفلاور كي أما جرين أما ريد بيبرز كي بربروني جهات كهذي أما إشبانج كي كابج كي تأرنب جرينز كي لما هو حيال هاللي في جرينز كايولن أما برنادي خاصة إسويت يويت بتاتوز كي أما واحد سما أما واحد استمع لك رسا تماتوز كي لما هو حصل مع عنطين كاكا عوانية من فيتمسيكي جيركا قبانا كديارسي هذا هو المركب أحكى لقدرين ما شاء الله إن مركة إن فروت هذا العناء of course كافي عن عنتوين كن لقاه لا في عن فيتامين سي أنت لا supplement grain لها لكن لعل هدير هدي قف إن دقي سنة يسو إن دباتوين ك إن سدي عوقة أما diabetes ك أما متقنا قف كتير عن عنق قبو كلا ودار dermatitis problem قبو أما وح أون قبو ذكر ما حد يلهد وإنه قاطع سي هرت جير كيسة فيتامين سي ذا كر أوس وقاعدنتو سي وهاد لو تمرك وجير كيسة سفي عن كر أوس وقاعدنتو عنتوين كمرك أولا لهلو معركتي إنه لا جان قاعد كرمرك عنتذي أو كسي وذا كرماش لكن هاد هو very lack of vitamin C مركو يهي محيط هاي فيتامين سي ذا وقاعدنا هاي النوع هذا إيو ميليغرام كذا مسوي كل دوينهين وقف بالنوع يو مركز وبين وحرنت وحكو حرنت هاي مركب كوبات ستيج كم قفكو وتشوجو as deficiency إن تحسن حب بانتا قفكو نسك باره وحي كحجة إنتاس إن وحاطمين كرسينا عنتوين كي قادتي عنتوين كما قلت قاعدين سمركو ما بهنينا القياسة دي صابتو محيطاي صابتو حويان أفضو سيوقن مرهن فيتامين سي انتا تريب تطبعون كرتا شركو انتو قبهن يوكا قاعدين انتا كان لك هذا قدري صادر تدوينات اكتاي مركو قوريسة لفيش السيقاتاي مركا لفيش السيقاتاي اكتاي اياد اغان كريسة مركا اياد كرديسيد مركا منجي كرو قادت سي مركا فيتامين كفران جيركا وقادن كري that's why مركا أنا عن إدين إرها دامر والبا عن إدين لها دي سي سربيا بوحيد هو قد بيا وواحو ين حضر لدي إدين تغوفر أبو إدنو كما فعل يزيتار أد بيدن قادك تاي إلا تفعن تنوان سربيا بعد لدي إدن ميلا كان إدن كسو كليا عفمات كينا ساتر تيد لما أنتين مركا واحد يشيء قدر أن تنعطمات إن فيتامين سي ما أهم شركاكو وحوكات البنكر هذيك وقورن يور فيتامين سي بايقا مغانا إير هذي صابتو السيستم كيسيب كما جرتو إنو صوص هارتو سيستم كيسيب كما جرتو إنو سيف كريستو صادرت دو مسؤوليات هذيك كسارن قرشاية دا مرغو البين الوقتاي ونستيدو إنه تاي بدوات وقرطال حداد انتعونا يسيد وإن أي نيداد كوبات أي تاي فيتامين سي مكوجرا ماي فراغغا وانا سأولا سعودا أوكي مركة هدي عمانتا هاي قف سكر قبا قف ديكر لغو شيغي قف بكتيريا علوشك هيسو وحالي ذا هاي انتو اغبادن قدار فيتامين سي لغا هلو سيدا بربرونيغا ليندانانتا سيتريس فريتكو دان عمبها وحاسو دان بابايغا كيويغا معلم والبا انتا سو قدار اسكو درسو اعون إلا ان جيركاغا اوكا غراناي انا فيتامين سي سو غشا بكو سويبا كامقنات سيد دبيعي سي جيركاغا وقاتو انو قيدا دا افهمان هانا كلا جوجينين مركا محالي دا معلم تسدح مرمي قادنا يعان هل صحنو انت سو قدارة مثل ما انت لبمر محا كل تلين قراع ذكور قادة ذكور عشا ذكور كدب وين فيتامين سي سامر كورو شاقي
وإن انتظك قاطع خاصة قدد مركز سبل المتقرينيس وأنو إنا سبل المتقريسان أيان جعلان لها ما دام انتوينك إن كهلين في تمسيك إذا كفل لها سوقتها انتوينك انتظك فرابا والبو فيها لول آصف على بعربين بلغو بيرا وحسنو في تمسيك سحلا كما إيمان قريب صدرت إنا سبل المتقريسان مربا دن قوتن ليا مقارك على شاله أما مقارك من عرقك أو مقارك كليها كمان فتشين كريس أبو كلش مركو إنه بيبدأ عبتا سي أنت لو باين يا مركو الخاطئ أنت كنا بنام كل أوتورة صح ما شاء الله supplement kamarka hadii cuntada aan laga helin supplement ka la qaato waa war fiican isagana marka aniga su'aalahayga cuntooyinka waa nooga jawaabtay dhibaatada ay leedahay vitamin C waa nooga sheekaysay inuu jirka soo maaragtay kaydsanaynin illaa adiga aad gelisana oo na gelinina waa noo sheegtay daawacyada tirada badan oo nasiin kara haddii aan la qaadanno waa nooga tilmaantay waxyaaba badan marka isma dad waxaa jira very simple hadda markaan ku dhahay calaamadaha qofka uu maalin walba arkaayo laakiin ogeyn inay vitamin C tahay maxaa kamida waxaa rabo inaan ku weydiiyo dad badanaa ila soo xiriira afka dhiigo markay cadaysanayaan somaahan haa soo waxaa soo kalaan ka waday marka qofka maalin walba uu cadaysanayaa afkiisana dhiiga ka da-ayo marka ciridkiiyaa xanuunayo waa vitamin C la-aan qofkaasoo kale supplement qaada ma dhihi lahad mise qudaarta cun labadaba haye wax maa misgareeyay marka wax maa iga dhiman su'aalahaygii hoos dadka fadhiyo inta idin kugu mihiinsaneed maidin weydiiyey okay qofka wadna xanuun markuu qabo vitamin C la-aanta qofka haddii wadna xanuun lagu sheego ma ku jirtaa wadna xanuunku inta ugu faraha badan magnesium la-aan weeye haddii muruqa wadnuhu xanuunka leeyahay haddii laakiin xanuunka ay keenayso qulqulka dhiiguna waa vitamin C la-aan marka labadaas waa in la kala cadeeya haddii muruqa wadnuhu xanuunka keenayo waa magnesium la-aan haddii laakiin wadna xanuunku ka imaanayo culayska dhiigga waan ka gudbi karaynin qulqulkii marka wadnaha waa vitamin C la-aan dhiiggii baa culus macaan badan baa ku jira ama difan badan okay masha allah kulligiin soo dhawaada aada u mahadsantihin su'aalihiina hadda marka rawaa inaan idin weydiiyo ku saabsan vitamin C haddaa dhiig kar waa ka dhawaajisay ism marka qofka soomaaliya markuu joogo dhiig karna lagu sheegay 150 ilaa 100 mar walba yahay dhiig karkiisa meeqaa kula talin lahayd inuu qaato vitamin C qofkaasu haduu soomaaliya joogo qudaartuusa cuno qudaartaa cuno ha bilaabo suba maalin ilaahay keeno saxan qudaar ah oo u jarjartay inuu cuno sax intaas u baahan yaa keliya okay qudaarta dadaa waxay u yaqaanaan just fruitada ma ka wadaa xitaa qudaarta cagaaran si loo fahmo dhammaantood labadooda la isku daray absolutely هي سؤال شحكته وحي كل هذا هاي
afka ayaa ibuko iyo carabka mar waan fiicnaadaa marna waan bukoodaa. Fatimis ilaan iyo beer koogaad caawisid odoo socod sameeya. صح ان هداي وحاتري اسم مذا حنون دوت كقبو اي هندسية دا بدن حتى واللاكو فيتامين سي صح؟ واللاكو فيتامين سي وصابت محيطة صابت وعاوي فيتامين سي وقرب كي مدك سنكن وقرب كي بدح مقرى مارمال واس مدها تيلا واي فنتنا والواي صح صدرت أيو قفكو مروا بوحو هايستا ماذا حانون توقتاه وان دينينين لأجلي بيركي وان مركا أغوذي كرينين إن او ليقي سفايا قيبتا ليقا ماذا حق حانون يروحا ويانقولوا لك ليقا سيسحب سوكاري على ليقا ان اكسجين لهين باي ماني صح ما شاء الله إن زنك تواكسو هادلني أدي أوبهنتين كذلك نقطة فيديو يدك كسو داودة زنك مركي إن نوت المامي اسمه ما شاء الله فيتامين سي دوي بكل احترتا بضادة مركي لقصنا مركي كلامه هو مغنى ويش كل احتران ما شاء الله إن أنا وحد الله يا كفا إذايستا إن فيتامين داني من الرأسك جركين هدي أوبه جركين وأوبهين مركي أديك أنا وأقولها وجركا إن عاوسو سي وحياو بدن على مدى بدن وحتى بكو قرصون يا ودن أغين ونكيادة هذا دعو عيدة ديب داون كارا يسي أغور تكتو إن شاء الله إن حاسو قرتين وكالي إن اسم سدح دبع محاتر سيدات دبع سدح إلا لبيت 1.4 سكرتي إذا عبر كيدا عادم يا وحيك ليلى وحيك حرنت هاي سكرت مركي ايت هاي 8.3 الى 12.4 سكرت ايد عاد مية سكرت هاي واي ها صح ليلى وحيك حرنت هاي انسولين ما قادتا ما قصع عكسه وريكتي وقت قاس ميني سي وحاسودن اوكي لبس عدود افتر يو مركا عنتي سيد كدب وين اهاتا best مركا اوغو في عنت هاي مانجمنت كاغو في عيها وحاوي ليلى اني اهاتو لح الى سيديت 2 hours after meals لا بس عاد مركا عنتي سكدب لكن عنتضا عنتي يوحاس يسعد كاغ يمحا عبتي يوحاس ورن يكو حران تاس كورتا دي نساس نقطة مركا لكولن ما فهن تقوفك دايبيريس كاكا كالا سعودة ان شاء الله ان فيتامين سي قاضو فيتامين سي يو زنك يو بي كومبلكس يو ماكنيزيوم يو زنك اسم وحيا كشي كيدو رنا لو باهين هيما هبين بميدان فلانقينا لكن كل والو ذا باهين هيا ولا ليال واتساب كورسا رنا نغلس وحريرا هدي او باهنتين انا قفك سيقوني ماركت تي لولا تاليو شيكوين كيس برايبت كا ان شاء الله دونت او سبحي حبيب يو ريح ري رحيو فيتامين سي الآن ميا مايا انت بدن سنك الآن ويدس آذن عبدي وزنك الآن ان ليلة وكسو هذا النسكورت اي فيتامين سي وحيتها ان شاء الله برغرام كهدي رامي بإماتي كنتني أفر دقيقة كترنا وانا قدال ونقوتي مركا كبحو بيديو قدال ونقو ان شاء الله ان السلام عليكم فاطمة هدو حدمو فيتامين سي هدو حدمو ما حدمو ما سوى دميسترين question كاس سؤاشا سوى دميستر وحما قبتد اي يقود هين وحاد اوباهان تاي او كالية قلين فيتامين سي ما اوباهان هاي فرطة يرى لقودا والاقا قلايا فيتامين سي ما أوباهنا هاي فيتامين سي سجودة أوباهن صحيح أما قلين هلا جوب بلامي أما يلا جوب بلامينن and مركب سجودة أوباهن تا قدرت أنا كهلي كرتان قدرت citrus fruits كا all the fruits فروتين كخدرت عجارا نورنا كهلي كرتان إن شاء الله
هديك لو سبلمنت جرينيسان سبلمنت في عنا سوقته إن شاء الله. لقها حنونك مركو سعود دير كدب محاكينو اسمه لقى حنون هداي مثل ما نسيت يو لف حنون أرترايتس في عابق نمبر 10 صح نمبر 10 إيش بركة فيتامين سي ما باودر ما سوى كابسول ما سوى تابلت باودر باودر وين يعني أنت مفروض أبلان باودر وين أوكي إن أوكي أي سؤال أنا كسي سؤال أنا مرة كقرص أنا جا سؤال سو لحق لنا هدو دتك ويدين دونان ما فهمتي واتساب كي يقصوا درويان حتى كوقر مرة ويل يرى ميزان كيس هو سيء محا حلا هني عثمان إلى سو حرير إن شاء الله أوكي واتساب كبروفايل كسارن تابو لك كسي يقص إلى سو حرير إن هدو سانكو كحدمو ما فيتامين بي ما فيتامين سي باي غير yes think we had the هو مرينكو توكو حرين وا سينك لكن سينك في فيتامين سي مره ما كلام مرمان وا غرب يبو لبد غرب بدخ يمدق وحا هدي ميد مقين كلام مقين اكرام ابراهيم سؤال شي ذا تاسوي كجوابي ساس المركب بيكوز وحي سو قرتي مسكو قادن كرا فيتامين سي اي زينك توجذر يس ويسلي ما دامبا مركي ayagu isku jira soo gaadtaa laakiin markii ayagu isku jira soo gaadin ma baarin midal waqtiisa qaal haye markaa hadii ay helaan walaalaheen Soomaaliyeed oo video gan insha Allah dhigaysanay haddii kuwa badan oo soo socdana gaari doona maxaleeda markaa hadii ay soo gaatan isagoo kala mid ah midna vitamin C ah midna zinc ah sida ay u kala qaadanayaan vitamin C isla markaa horeba sheegay hadana ku celinayo مر البقادات بقادنسة مرنا مقادنسة على شاء الله مرن مر والبعنتات بقادنسة سينكنا أون بحقادنسة على شاء الله مرن خاصة واحد قادن كريسة تبنت قهرت هذا كهر أم واحد قادن كريسة لا صاع يبر قادن هذا كتير مركي كلام مقيهين أما إن إيش كتشرين ساسا لو كلا قادنا لكن إن شاء الله إلا سو حرير هذا أبهنتين مركي إيش كتشرك أيهين كاسا إذن في عن المهن أسين كرتين وأنا بضل قصايا إن هني عثمان حقين كلا سو حريرا فيديو غان هوستيس إن شاء الله وحان صوري قدونا لينك كيغة لينك كاسا سو راعيسا واتساب كاتا ونسا إن شاء الله مركاسا إيسو قريسا مقا عاقا ميشا جوكتي وحاكا عبرنست وكل سو حريرا دولا يدمو إن ليلى سيدو كلا سيدا سمعي واتساب يقول سحرير سؤال هذا ما قصي سو موضوع عن كهاد لينو أديكو هذه آه أدم حسن إن حا كلو نوديمان I think vitamin C وافهني إن على مدها قرصون على مدها بنان كيالو مالن والبارقنو إن you know مقار كهاجي كم وقتا الكهاجي كم وقتا منطقنا دحدنا وحبنا هاجي كم وقتا سدا أودق ما يصير إيه مفهمينه سدا diagnosis كلوسية كم وقتا so هذه تقف diagnosis لأنه أي diagnosis نقطه basically lack of vitamin C هاي كاسو هنا كروق عديد هذه تقف عن قدر عنن قف عن الفروت عنن وهنا أشكو ديد مالهم والبا هل صحن فروتا هنا عنتيد هذه نقطينا supplement كريسيت supplement ك وأنا أكو قادتي قادة هذا أوكي وحياة بدن أو هدر سوق القريسان ودن وحا وين فيتامين سي ده لا أنتيس أنا أكو قد عدو إي زينك إي مكنيزيوم كلمة هران واسيدة شان تفروض وكلا كلمة هران وشكو ده شكو ده تشيران بد بوقتي أمرك لقاتا مرك فيديو والبود ده جيسان يسيت وقتي غنوا تلمامينا وأنا مرك أقصى أقرتيت أنا سأقول كل قادتيد هذه واحدة لكن إسكو وقتي هذا قادنين أما تقعنا هل وقت إسكو هذا قادته مرك جيرك ما يقعنا ماشوا وحدين لها ما فهمت وصلوا وده الدجال ما يعني مرك حلو بهاي مرة والبا إنها اسم سدو قتل معي وما يقتري وقت كان قادو بيتو بي كومبلكس وقت كان قادو فيتامين سي وقت كان قادو بيكوز هو وقت هذا جيرك هذا the most وبهي هاي أوكي إن شاء الله وأنا إسكدرين بدون تاع أديكوا إثبتلها سعر كيسافة يا إن شاء الله next time وحياةها أنك هذا لينو comment كأيوسو قرة إن شاء الله ماشى ساك آخرنا يا وحياةها حسين إنسان مركان كده ما نفتي مين ذي minerals كانوا حنقلينا حنون هذا good سيان
تانا وغاح شركينا سبيعان إن شاء الله واتساب كيغا وحان سو سارايا بروفايل كيغا أما فيديو غان هوستيس فيديو غا هوستيس مركا هدوكا بحوار كيسان إن شاء الله دو إلا يدمو سيدو كلا بوغاكتين كما هدلوا إلا ومالي والبو بوغاكتين أنا أمازون يالان إن شاء الله next week أدن توسايا هدي أو بهنتين لكن فيديو يكلا جرى فيديو إنس كسو داودا بوغاكتين عرورت لو أخريو سي أبسو مالي غانو يكوغو برتان إن دين الإسلام كن كوكو برتان إن شاء الله. هذه هذا أمها سنتين إن هل سؤال كله إسك حاجة سو قرط وحلا ذا هاي اسمه نوع فيتامين سي أبو حبون إيه قدرنا. فيتامين سي أنت أبو فرابان حويان مقارة. وطورنا سن ملاحن لكن وانا طورتان مرو البا من يهي باودر بوضو ان مركز توات فيتامين سي قادان سان عطيه دون سان ان شركينو ان بدن قاتو وانا دوح فايبر لكو عندان هي نو جلعي وح فايبر إيه محك ودا سوماليا ندقي سنيسو أو دلك نجوبته هلك نجوبته انتو ينك فايبر كروان لقعنا هي انتو ينك فايبر كمر كان نو جلعي سمحين نقوم كرتا عاود نو قدارت انك شكيني ونبع فايبر له اوكي جود قدارت اوكي ان شاء الله ان جرام أو specific إيه ما ترى عليه ده يقف كست سيفي وتهيني قادته أما جبرها وأما نينها وأما ترقب أما هقبن أو قف كست سيفي وهنا قاد. راح يكون حرام ده قف كست deficiency وياه قف كلوجة ومدلوها وقالن كريا وكبر عب كريا بقول بالجرام أما كبر عب كريا لا بقول سطح بقول أفر بقول شم بقول إلى واحد قالن كريا ساخ. إنك بدن كن. يعني فيتامين سي ما أهن فيتامينا أنت وفرها بدن. يعني تكبر قديم. أي تاي صوب تأه. فيتامين سي وما لهن أو فيتوسيس ما لهن. يعني إنك بدن جيرك على مقر كرتها. صح. جيرك أنت بعيا بقاطها أنت كنا شغل شغلكم أنا بنا بطوري. because وانا بيع بتاسك ليه ونظيفه بان مركز right? مركز خادني فيتامين سي ومغنيسيوم مرو بنات بيهاغي كرو خاطه ليست لاول تري بربيع صح ان اي ثينك سؤالي دوما كسو جوابني ان ادي هذا ام حسنت اسم ولا لهنا داوناي يكون داون دونبا هذا ام حسنتين اذن كنا وحا اذن كو سو غدبنينا فيديو كان يكو بدن سو سوده وحا واي انا وح كلا فايدنو انا متقانا بولش عاف ما تقبت نقنا بولش المهود اي والد كود وح وتر انا نقنا نفتودن وح وتر ان شاء الله مركه كفايديست مر والبا بروجرام دينا اركتان ولا لين كلو سي شير غريا تد بدن اجرو فاميل كاغا شيكدان لسعن أما أوين أما تعلن لها سو لو ذاك أذيك أنا أجره هلاسا مكتئ قفك وحونك سنسي وقد بي أجره هلايا إن مايا مغنيسيوم كليجد وين قادت فيتامين سي كوما قادن كرتيد وقت لقات هلا ذا هي مغنيسيوم وقت لقات هلا ذا هي فيتامين سي تسنيم هذه حتى ما تي وحقولة تلنا يا فيديو إذا مغنيسيوم أكاد لنا نسود جيستو كتب كنا أصول نقطة سي أفهمتو إن هدي قدرت عنست إذا آذن جعلين أما كو أما كو ما تجيزت حاكو بدلن كرتها وأنا إستجعلي سيست ليلاي ما هي ستي تشويس كله وأنا إستجعلي سيست وأحكست أو ماركتي لورد بتوذن والجارة مكتهي نتيجة ذودا مرك قدر يفروته معني كرو تام كايلينو ليلى سو تا وين ازوجي بتجاوز ان شاء الله بيكوز وح سبلمنت جرين ما انتو دون لو كومو ذكروا سبلمنت جرينز الا اي حد با وذكرتها
يا هذا ما أنت ده 500 ميلي جرام وفيتامين سي قاعدته أنت نلش هذا كده من مقادنه ما هي وحابه أنت إني رينا قاعدته كده بناء فروتين كوب دلته وقدرت كوب دلته فلاس إلمها كانوا إني كابرتان ليلى أي ولا لا كلون دقي سنة هذه كلمها فيتامين إي ما نكسر هذا لنا next time إسك حاجة هاي إن شاء الله فيتامين إي very nice vitamin هذا وجعلها إن شاء الله هذه أمه سنتين كلين إن وقت يكون نقص على إن كومنت كينا سوا يا مركا إماتين اللايك تسارة سينا سي شير قرية هدو إله إدمو سي بروغرام كان كورنو وقع سومالي ودنيني قارت إن شاء الله آدي هذا أمه سنتين جزاك الله خير اسم وحكا لما نقدر لهت وحمان كإلاوي ماي خير الله كسين تسكسو قوة قوين إن شاء الله وإنو إيو إن شاء الله حمين كوحوغة وأن كالي دونو أيضاً دي إلى حير هذا فيتامين دي فيتامين دي مثل فيتامين إي فيتامين دي دي فو دلتا هي فيتامين دي أنك هدلينا next time هدلينا هدلينا فيتامين إي إن شاء الله هذه هذا أما سنتا اسم لمسو كوفي كرمتك أنا أنت الدعاء لغوها يو أنت ماركتي مهات علين لغوها إلها مهات سكالكو كتبا ديقا مهات سكاله كدي بدات كهوس وده في اليوم ده نعم هاد السكالة إنترنت كيسن دون تودن إن جنة ده نوع بلانا جزاك الله خير السلام عليكم ورحمة الله وبركاته هبين كحقة وحون نقنا يا خميس تدنبه نط هبين دنبه ويقى هالمرا سوق على اللايف ماشان مركا بكوز وقتي يمسها محاينا هبين والبا ماشان سوق لنا يا سو حنسوق لنا قميص الدم بهدو إلى إدمو واتساب كي قديو بهنتين كه دعوة فيديو عن هوستي زهدوتي إن شاء الله وحن الله يا هبين ونعكسن معلم ونعكسن وقت والبيكوت هاي ونعكسن اسم السلام عليكم عليكم السلام ورحمة الله